بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعرات 11 جمادی الاول، 14 ہے اڄ نومبر دی تاریخ تے 31 کچے۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کراں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ تساں آکھسو وی سہی کہ ہکے موضوع کوں چا کریں تے کھڑ تھئے، لیکن میں تہاݙی ڈیمانڈ مطابق کہ تہاݙے ذہن وچ کوئی ڳالھ ہووے، اے ڳالھ ساکوں نسی ݙسی، کوئی نہ کوئی ڳالھ نکل آندی ہے، ولا میں او تہاکوں ݙسینداں۔ بور تھیندے پئے تاں کمنٹ ݙسیسو چا، کیونکہ اڄ دی ویڈیو شاہد لنڈ دے متعلق ہے۔ کل ویڈیو دے وچ تساں ݙٹھا ہا، شاہد لنڈ کجھ ایف آئی آرز دا ذکر کریندا پیا ہا کہ کیویں ایف آئی آراں تھیندن، کتنے کتنے بندیاں دے تھی ونڄن۔ اڄ دی ایف I R اوندی ہک واضح مثال ہے۔ میں تہاکوں ایف I are the متن پڑھ کے سݨویساں، اوندے وچ لکھیا کیا ہے پولیس والے۔ ولا تہاکوں اے وی ݙکھلیساں کہ اوندا چاچا، اوندا بھرا، او کیا آہدن، یا او بندہ جیڑھا اوں ویلے شاہد کوں ختم کر کے پولیس کنے آیا ہا، او کون ہا۔ ولا تھوڑا جیہاں ایویں تجزیاتی ہک ݙو ڳالھیں کریسوں چا۔ تساں ویڈیو دے نال رہسو۔ گزارش اوہا ہمیشہ دی طرح کہ اگر آئے ٻیٹھو پہلی دفعہ چینل وکھری ڳالھ تے، اینکوں کر گھنو سبسکرائب۔ ولا میں آ کے ویڈیو کرݨ پیا شروع۔ جنہیں دوستیں میری گزارش دے اتے چینل کوں کر گھدے سبسکرائب، انہیں کوں میں آہداں خوش آمدید۔ ہݨ میں تہاکوں بلا توقف ایف I are the متن پڑھ کے سݨویندا پیاں۔ پنجاب پولیس آہدی پئی ہے کہ اے اساں رحیم یار خان اور راجن پور دی پولیس دی مشترکہ کارروائی دے وچ اے کم کیتے، لیکن حقائق جیڑھے ہن او وی تساں مختلف ویڈیوز وچ لوکیں دی زبانی سوشل میڈیا توں سݨدے ݙیہدے کھڑے ہوسو۔ ہݨ اے تساں اپݨا مائنڈ استعمال کر کریں تے سمجھݨے کہ اصل ڳالھ ہے کیا۔ میں ایف I R پڑھدا پیاں۔ F I are the number ہے 95/24، تھانہ بنگلہ اچھا کنوں ایف I R جاری تھئی ہے۔ اے جرم جیڑھے ایندے وچ نوٹ کیتے ڳئے 302، 324، 353، 186، 148، 149۔ تحریر ہے کہ مورخہ 8/11/2024 قریب 7:15 شام، من ایس ایچ او مع چار ملازمان ایلیٹ، میں ناں نمی پیا پڑھدا ڄاݨ ٻجھ کے، ٹیم بنگلہ اچھا، بسواری گاڑی بلٹ پروف، مع طلبیدہ، یعنی ساکوں سݙیا ڳئے، آکھیا ڳئے S H O S I سون میانی، مع انچارج ایلیٹ، مع ایلیٹ ٹیم سون میانی، مسلح ہے بلٹ پروف جیکٹ و ہیلمٹ، بسواری مسلح گنز۔ اطلاع متعلق نقل و حرکت شاہد لنڈ گینگ، موضع چک بیلے شاہ پہنچا ہوں۔ جوں ہی بند دریائے سندھ پکٹ نبی شاہ کے قریب پہنچے تو لنڈ گینگ کے شاہد، شاہدین، خالد، پسران کمال اقوام لنڈ بلوچ مع 10، 12 افراد لنڈ گینگ نے پولیس پارٹی پر اندھا دھند فائرنگ شروع کر دی۔ جملہ پولیس ملازمان نے بند پر پوزیشنیں لے کر حفاظت خود اختیاری کے تحت جوابی فائرنگ شروع کر دی۔ لنڈ گینگ اور پولیس کے درمیان کافی دیر تک مقابلہ رہا۔ بعد ازاں بذریعہ سورس معلوم ہوا کہ شاہد ولد کمال، بدنام زمانہ سربراہ لنڈ گینگ، مجرم اشتہاری، فائرنگ کے دوران اپنے ساتھیوں کی فائرنگ سے ہلاک ہو گیا ہے۔ سرچ آپریشن جاری ہے اور سر دست فائرنگ بھی کی جا رہی ہے۔ اے ہے police the F I R, police دا موقف۔ میں گزارش اے کراں کہ او ویڈیو دے وچ آہدا پیا ہا کہ کوئی ہک مسئلہ جو تھیوے، اساݙے کم از کم 15، 20 بندیاں دے اتے ایف I R ٹھوک ݙیندن۔ ہݨ ایندے وچ ایف I R دے وچ وی 10، 12 نامعلوم بندے رلائی ڳن، ݙو شاہد دے بھرا وی وچ رلائی ڳن۔ یعنی ایں ایف I R دے وچ 14 بندیاں کوں لپیٹیا ڳئے۔ جبکہ میں جیویں ݙسیے سوشل میڈیا توں ݙسیندا پئے، لوگ ہی ݙسیندے پئن، تہاݙے سامݨے حالات واقعات سارے ہن پئے، تھیا کیا ہے، اصل حقیقت ہئی کیا، اوہی تساں سݨدے سمجھیندے کھڑو۔ میں ہݨ تہاکوں شاہد لنڈ دے چاچا دا تھوڑا جیہاں بیان سݨویندا پیاں، جیڑھا او حلفیہ آہدا پئے، او کیا آہدا پئے۔ شاہد میرا سکا بھتیجا ہے۔ کوئی کہتا ہے اس کو پولیس نے مارا ہے، کوئی کہتا ہے اس کو کس نے مارا ہے۔ کچھ پولیس مقابلہ نہیں ہوا، میں حلفاً کہتا ہوں۔ سݨ گھدے وے اینکوں۔ اے آہدے کہ کوئی پولیس مقابلہ نہیں تھیا اور او حلفیہ آہدا ہی پئے۔ ہݨ تساں تھوڑی جئی ڳالھ شاہد لنڈ دے بھرا دی سݨ گھنو۔ پولیس کہہ رہا ہے جو شاہد لنڈ کو ہم نے شہید کر دیا، ہم نے مقابلہ کیا ہے، جو اس کے ساتھی بھاگ گیا یا زخمی ہو گیا، سب پولیس کا جھوٹ ہے۔ سݨ گھدی ہے۔ ہݨ چلو من گھندے ہیں، تساں آکھسو اے تھن مجرم، اے مجرم دے بھرا ہن، گینگ دے رکن ہن، چلو انہیں دا آکھیا کیا معنی رکھدے۔ اچھا، جیڑھی پولیس نے آفیشل ہک ویڈیو جاری کیتی ہئی، اوندے وچ ہک آدمی جیندا ناں ݙسایا ڳیا عمر لنڈ، اے بھئی قتل کیتے شاہد کوں، تے او پولیس کوں سرنڈر کرݨ آندا پئے۔ اور او آیا وی ہا، اوندی ویڈیو وی تساں چلائی ہئی، بلکہ اے ویڈیو دا تھوڑا جیہاں کلپ ݙیکھ گھنو۔ پاݨی پلا یار۔ اے بندہ کون ہا؟ اے کیا کرݨ آیا ہا تساں کنے؟ کیویں آیا ہا؟ یا اے ویڈیو کیڑھے سلسلے دے وچ جاری کیتی ڳئی ہئی؟ ہݨ غالباً ایہے ناانصافیاں ہن جنہیں دے تحت بندے مجرم بݨدن۔ ہݨ مطلب اساں اے آکھ سڳدے ہیں کہ سسٹم جیڑھا ہے نا، او ننگا تھیندے، اگھاڑا تھیندے۔ کہیں ویلے کوئی ڳالھ، کہیں ویلے کوئی ڳالھ۔ ہݨ او چند سورسز کائنی رہ ڳئے جیڑھے عوام تک پہنچدے ہن یا عوام تک ڳالھ پہنچیندے ہن۔ ہݨ جیڑھا اے سوشل میڈیا آپ ہے نا، ایندے اڳوں کشا لکدی نہیں۔ بالکل ایویں جیویں پیٹ دے وچ کھڑا ہویا ٻچہ پتہ لڳ ویندے، بیٹی ہے یا بیٹا ہے، اے سوشل میڈیا اوہو کردار ادا کریندا پئے، ہر چیز سامݨے آ کے رکھ ݙیندا ہے۔ مختلف موقف ہن، ݙسایا ہاسے پہلی ویڈیو وچ ہی کہ ہک موقف اے ہے کہ اونکوں اوندے دوست نے قتل کیتے رنجش دی بنا دے اتے پنچایت دے وچ۔ ݙوجھا موقف پولیس دا ہا کہ اساں مقابلے دے وچ مارے۔ لامحالہ اے پولیس دی ایف I R ہے، انہیں ضابطے دے تحت اپݨا کارروائی کرݨی ہے، انہیں ایف I R ݙیوݨی ہے۔ ہݨ انہیں ݙو موقف کوں کیویں میچا ملاؤں؟ اے ملتان کوں تے لاہور کوں کتھاں ٹکاروں اساں؟ اینکوں کیویں جواز فراہم کیتا ونڄ سڳدے؟ جیڑھے بندے ایں ایف I R دے وچ لکھیج ڳئن، ہݨ او تہاݙی مرضی ہے، تساں جینکوں ولا چاڑھو، جیندی ڳچی رسا چا گھتو، گھت سڳدو۔ تہاݙے ہتھیں 14 15 سامیاں آ ڳن۔ ہݨ انہیں کوں کیویں نبڑیسو، او شودے کیویں ڳاٹا چھڑویسن ایندے وچوں، اے ساریاں چیزاں رل مل کریں نا، اے حالات دا سبب بݨدن۔ تساں آپ سیاݨے ہو، تساں آپ ایں ڳالھ کوں سمجھا ہے۔ اساں ہک ڳالھ ہے تہاݙے تک پہنچا ݙتی ہسے، باقی اللہ ڄاݨے، پولیس ڄاݨے یا لنڈ گینگ ڄاݨے۔ ٻی ہک خبر ہے، ہݨے ہݨے آندی پئی، ڈیرہ غازی خان شادن لنڈ دے وچ فائرنگ تھئی ہے ہک کار دے اتے۔ بندے کار دے وچ چڑھ کے سویرے 7:30 the time آ، انہیں عدالت ونڄݨا، انہیں دا ہک بندہ قتل تھیا ودا۔ اوں قتل دے سلسلے دے وچ عدالت وچ اڄ انہیں بندیاں دی گواہی ہئی۔ او گواہی تے ویندے پن، رستے وچ گھات لا تے کجھ بندے لکے ٻیٹھے ہن انڈس ہائی وے دے اتے۔ انہیں یکدم آ کے اندھا دھند فائرنگ کر ݙتی ہے۔ او کار آلا شودا بے قابو تھی کے، گولی لڳی ہوسی جلے کیویں قابو رکھیا۔ اوں ٹرک دے وچ کار کوں ونڄ مارے۔ ولا انہیں بندیاں کوں چاتے نے، ہک موقع تے مر ڳئے، ہک ہسپتال ویندے ہوئے موئے۔ ٻیا ݙسیندے پئن ابراہیم ناں دا بندہ او شودا زندگی موت دی کشمکش اچ ہے۔ اللہ کرے اوندی جان بچ ونڄے۔ چوتھا آدمی وی شدید زخمی ہے، اللہ کرے او وی بچ ونڄے۔ یار پتہ نہیں ساݙے ملک کوں تھیندا کیا پئے۔ ایندی ڈیٹیل کل میں کلیکٹ کر کے ݙسیساں تہاکوں۔ تے ولا اے وی ݙسیندے پن کہ شاکے کھکھ دے بھرا دے اتے تے بھتریجے دے اتے وی حملہ تھئے۔ اوندی وی اپڈیٹ تہاکوں کل آلی ویڈیو انشاءاللہ ݙیساں۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ملسوں ٻی ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔